شهادت. پهرين محرم تي سيدنا فاروق اعظم جي شهادت، 10 محرم تي سيدنا حسين سائين جي شهادت. دل گهري ٿي ته پهرين کي ڳايان. چئين ڏيکاريو جنهن جي، ڏيکاريو جنهن جي چٺيء ڀي اثر. نيل، الله جي حڪم سان وهين ٿو. جي پنهنجي راء سان ٿو هلين ته تنهنجي پاڻيء جي اسان کي ضرورت ناهي، الله اسان کي پاڻ ئي پياريندو. پوء علماء کان ٻڌو هوندو نه، پوء درياء انهي چٺيء جو ڪهڙو قدر ڪيو. چيائين، ڏيکاريو جنهن جي چٺيء ڀي اثر، سو رهبر اسان جو آ سهڻو عمر. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه گلي گلي نگر نگر گلي گلي نگر نگر. ڪوشش اها ئي ڪندو آهيان ته شعر مضبوط هجي. حوالن سان الله تبارڪ و تعالي جون ڪرم نوازيون آهن، بي انتها رب جو منهنجي مٿان احسان آهي، جيڪو چوان ٿو انهي تي ڪلاڪ ڪلاڪ به هڪ شعر تي انهي موافقت سان ڳالهائي به سگهان ٿو، قرآن ۽ حديث سان انشاء الله ڳالهه به پڪي هوندي، سيد عبدالله شاهه بخاريء جو شاگرد آهيان، اجائي سجائي ڪچي سچي ڳالهه ڪونه، ڳالهه ٺوس ۽ پڪي. پر دل ائين چوندي آ ته اڪيلو پروگرام هجي ٻيو ڪوئي نه هجي پو باقي هاڻي دوست ٻيا ويٺا آهن انهن جو به خيال ٿئي ٿو ائين نه چوان. ڏيکاريو جنهن جي چٺيء ڀي اثر، سو رهبر اسان جو آ سهڻو عمر، سو رهبر اسان جو آ سهڻو عمر. او حبيبن جي محفل ۾ جيئن ڀي پڳو ته الله اڪبر جو نعرو لڳو. صحابه چيو ته سائين عمر ٿو اچي، اکيون ڳاڙهيون، تلوار کليل اٿس، مياڻ ۾ رکيل ناهي، کليل آ. سڀني صحابن ڏٺو عمر وري تلوار هٿ ۾. چوندو شل خير هجي. سيدنا حمزو سائين موجود هو. سيدنا حمزي سائين چيو ته پريشاني جي ضرورت ڪونهي، رستو ڪوئي نه روڪيس، ڇڏي ڏيوس، جي اچي ٿو ڀلائيء سان ته مرحبا، جي ان جي نيت ۾ خلل آ ته اها ئي تلوار عمر جي گردن تي هوندي. واه سهڻا حمزه سائين، مصطفيٰ جا عاشق. چئين حبيبن جي محفل ۾ جيئن ئي پڳو ته الله اڪبر جو نعرو لڳو، ڪفر جو اچي ڪنڌ سهڻي ڀڳو، ڪفر جو اچي، ڪفر جو اچي ڪنڌ سهڻي ڀڳو، آ اڄ تائين نالي کان خائف ڪفر. آج تائين نالي کان خائف ڪفر ڏيکاريو هو جنهن جي چٺيء ڀي اثر، سو رهبر اسان جو آ سهڻو عمر، سو رهبر اسان جو آ سهڻو عمر. او محرم جي پهرين شهادت ڀلي مٺي مير حضرت عمر کي ملي. او محرم جي پهرين شهادت ڀلي مٺي مير حضرت عمر کي ملي. آ فاروق معشوق حق جي ڳلي بڻيو يار يارن جو آ معتبر، بڻيو يار يارن جو آ معتبر. ڏيکاريو هو جنهن جي چٺيء ڀي اثر، سو رهبر اسان جو آ سهڻو عمر. او مڃو جنهن محبوب جو فيصلو، مڃو جنهن محبوب جو فيصلو، ته سر ان جو سهڻي اڏاري ڇڏيو. جيڪو محبوب جي فيصلي کان انحرافي ڪندو، عمر وٽ ان لاء فيصلو اهو آهي، بس تلوار گردن تي. چئين ته مڃو جنهن محبوب جو فيصلو، ته سر ان جو سهڻي اڏاري ڇڏيو. مٺي هر منافق سان جهيڙو اڏيو، مٺي هر منافق، مٺي هر منافق سان جهيڙو اڏيو، ٿيو هر منافق جو ظاهر اندر، ٿيو هر منافق جو ظاهر اندر، ڏيکاريو هو جنهن جي چٺيء ڀي اثر، سو رهبر اسان جو آ حضرت عمر. جي ڏھ سال ٻيا ڀي، جي ڏھ سال ٻيا ڀي هجي ها عمر، ته دنيا مان ٿئي ها ختم هر ڪفر. جي ڏھ سال ٻيا ڀي هجي ها عمر، ته دنيا مان ٿئي ها ختم هر ڪفر. لکيو ڪافرن خود ڪتابن اندر، لکيو ڪافرن. لکيو ڪافرن خود ڪتابن اندر، دليريء ۾ آهي بڻيو نامور، دليريء ۾ آهي بڻيو نامور، ڏيکاريو هو جنهن جي چٺيء ڀي اثر، سو رهبر اسان جو آ سهڻو عمر. هلي جهنڊو فارس ۾ حق جو هنيئين، فتح جا قدم پنهنجا اڳتي رکيئين. اوء هلي جهنڊو فارس ۾ حق جو هنيئين، فتح جا قدم پنهنجا اڳتي رکيئين. شريعت جو قانون نافذ ڪيئين، شريعت جو، شريعت جو قانون نافذ ڪيئين. مٽيء ۾ ملائي ڇڏيئين هر جبر، مٽيء ۾ ملائي ڇڏيئين هر جبر، ڏيکاريو هو جنهن جي چٺيء ڀي اثر، سو رهبر اسان جو آ سهڻو عمر. او هئي هي جنهن جي حڪومت ۾ مشهور آ ته گڏ شينهن ٻڪريون به چرندا هيا. اها روايت منهنجي آڏو ناهي. ٻي روايت آهي ته سائين جن فرمايو ته جيڪڏهن فرات نديء جي، نيل ندي، فرات نديء جي ڪناري تي ڪو ڪتو عمر فاروق جي حڪومت ۾ بک هوٽي مري ويو ته قيامت ڏينهن جوابده عمر ٿيندو. تنهن جي ڪري منهنجي حڪومت ۾ انشاء الله ائين نه ٿيندو. اها ته آهي. چئين جنهن هي جنهن جي حڪومت ۾ مشهور آ ته گڏ شينهن ٻڪريون به چرندا هيا. رهي ڏاڍ جي ڪنهن ۾ طاقت نه آ، رهي ڏاڍ جي، رهي ڏاڍ جي ڪنهن ۾ طاقت نه ڪا، ڪندا خوب حيوان ڀي ها قدر، ڪندا خوب حيوان ڀي ها قدر. ڏيکاريو هو جنهن جي چٺيء ڀي اثر، سو رهبر اسان جو آ سهڻو عمر. اي شهزاده سهڻو خليفو ٻيو، حبيبن جي ڀر ۾ ستو آ پيو. اي شهزاده سهڻو خليفو ٻيو، حبيبن جي ڀر ۾ ستو آ پيو. ڀلو ڀاڳ ڪيڏو ڀلي جو ٿيو، ڀلو ڀاڳ، ڀلو ڀاڳ ڪيڏو ڀلي جو ٿيو. مليو تنهن کي جنت جو پيارو آ گهر، مليو تنهن کي جنت جو پيارو آ گهر. ڏيکاريو هو جنهن جي چٺيء ڀي اثر، سو رهبر اسان جو آ سهڻو عمر.